الخي باق وسيم مشاهديني كوي موجود مثالي سخي باق وسيم مشاهديني كوي موجود مثالي جد باق سخي نالي آپ سخي جد باق سخي نالي آپ سخي اے سارا گھر لج پالے سخی پاک وسیم مشہدی دینی کوئی موجود مثالے سخی پاک وسیم مشہدی دینی کوئی موجود مثالے دم ساڈے نالے سخی پاک وسیم مشہدی دینی کوئی موجود مثالے سخی پاک وسیم مشہدی دینی کوئی موجود مثالے Yeah.
پاک نبی دی آلے سخی پاک وسیم مشہدی دینی کوئی موجود مثالے سخی پاک وسیم مشہدی دینی کوئی موجود مثالے موجود